جی السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے؟ امید ہے کہ سارے سڄݨ ٻیلی بالکل ٹھیک ٹھاک تے خوش باش ہو۔ دوستو، اساں ایں وقت ضلع خانیوال، تحصیل کبیر والے دے پتݨ تے کھڑے ہیں۔ پتݨ دا ناں ہے شکر والا۔ اتفاقاً ساݙا اتھوں گزر تھئے، ٹپݨا ہئی اساں ٻیڑی توں، تاں ہک دوست ملاح نال گپ شپ کرینے ہیں، ݙیکھدے ہیں، سݨدے ہیں، انہیں کولوں معلومات کرینے ہیں کہ انہیں دی حالات زندگی دے بارے۔ جی السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ سوہݨا سائیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت، ٹھیک ٹھاک جی۔ اچھا، اے تساں کتنا عرصے کولوں اے کم کریندے پئے سائیں؟ اے اساں بڑا بچپن توں۔ بچپن توں؟ ساݙا وݙیرے ہی اے کم۔ اچھا۔ تہاکوں اے ݙر نہیں لڳدا ایندے کولوں؟ نہ، نہ، سانوں کوئی ݙر ہی نہیں۔ سانوں اتھوں وڑنا بس باہر لڳدے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اپݨا رہائش کتھوں ہے؟ رہائش بربیگی۔ بربیگی۔ ہاں جی۔ بربیگی توں۔ دوستو، تہاݙا ناں کیا ہے سائیں؟ غلام یاسین۔ غلام یاسین۔ اچھا جی، اے کتنا ہک اتھاں ݙیہاڑ دے وچ تساں مزدوری کما ویندے وے؟ 500، 700، 800 بس۔ 500-700 نال گھر دا گزارا چل ویندے؟ بس شکر الحمدللہ۔ کوئی حکومت شکومت، کوئی تہاݙے نال کوئی سپورٹ، کوئی تعاون، کوئی کجھ کریندی ہے یا کوئی نہ؟ آپ۔ اپݨی مدد آپ؟ اپݨی آپ۔ خود خدا مدد کرے۔ کتنا بچے اندر ہے؟ دو۔ دو بچے۔ سوہݨا سائیں، پتݨ دا ناں کیا ہے؟ شکرو والا۔ شکرو والا۔ ہاں جی۔ شکرو والا، تحصیل کبیر والا۔ تحصیل کبیر والا۔ تساں ایں پتݨ دے کتنا عرصے کولوں ہیوے؟ اساں اے پیو ݙاݙے رہندے پئے آں۔ اچھا۔ ہاں جی۔ نہیں، او پیو ݙاݙے تاں ایندے اتے ہوسن دریا تے، لیکن ایں پتݨ دے اتے کتنا عرصہ تھی ڳئے؟ اس تے ہو ڳئے مینوں 12 سال۔ 12 سال کافی عرصہ ہے۔ ہاں جی۔ چوکھے بچے ہن؟ دو۔ اچھا، پڑھے ہوئے وے تساں؟ پنج۔ پنج پڑھے ہوئے وے۔ ہاں۔ اچھا، ہݨ اپݨے بچے کوں پڑھیندے پئے وے؟ او حالا چھوٹے ہن۔ چھوٹے ہن تے پڑھاوݨ دا خیال ہے، شوق ہے بھئی تساݙے بچے پڑھ ونڄن؟ انشاءاللہ، بڑا شوق ہے چھوہریں۔ آخر اے وی تے ذہن دے وچ ہوندا ہوسی بھئی ساݙے بچے پڑھ ویسن، نوکریاں لڳ ویسن یا نوکریاں والے تھی ویسن۔ اے بچیاں نوں میں ٻاہر نوں پڑھاوݨا اپݨے نوں۔ ماشاءاللہ۔ زندگی ہے ساتھ دے۔ تہاݙا کیا خواب ہے، کیا سوچ ہے بھئی تساں پڑھا کے انہاں کیا بݨاوݨا چاہندے وے؟ نوکری لڳ ویسی۔ اسی پیو ساݙا اتھاں ٻیڑیاں تے رل دھپ دھپ تے سڑ ڳیا۔ اسی وی چلو کوئی کم دے بݨ ویسے۔ اچھا، اتنا عرصے کولوں ایسے تہاݙا گھر بار اپݨا ہے یا تساں ایویں کرائے شرائے جتھاں ہے؟ نہ، اپݨے مݨے بیٹھے ہیں۔ اپݨا ہے۔ اپݨے مݨے بیٹھے ہیں۔ ویسے اوویں حکومت کوں سپورٹ تاں کرݨی چاہیدی ہے، تہاݙا اے کم جیویں تساں اے کریندے وے، ہر ویلے، ہر وقت ہکو جیہاں کم تاں نہیں چلدا، بعض اوقات کوئی ݙیہاڑ نہ لڳدی ہوسی، کوئی مہینہ نہ لڳدا ہوسی۔ نہ، کدی لڳی، کدی نہ لڳی۔ ہاں، جیڑھی نہ لڳدی ہوسی، او تاں مسائل تاں آندے ہوسن آخر گھر بار چلاوݨ کیتے۔ ہاں۔ اللہ وارث ہے، کدوں نہ کدوں دیہاڑی دا پکار لیا، گزارا چل ڳیا۔ تساں کوئی ایں ویڈیو دے توسط نال کوئی پیغام ݙیوݨا چاہندے وے یا کوئی مطالبہ کرݨا چاہندے وے حکومت دے نمائندے کولوں؟ نہیں، ایسے کدی نہیں کیتا۔ تے کرݨا تاں چاہیدے بہرحال۔ کرݨا چاہیدا، جدوں حکومت ہے کائی نہ، کے کرݨا۔ نہیں، تساں اے حکومت کونی؟ ٻئے کوں 600 روپے کلو گھیو ہویا کھڑوتا، کے کریے حکومت والے نال۔ ٻئے کوں دیہاڑی دا ناظرین، تساں اے پروگرام ݙیہدے بیٹھے وے اور اے بھائی غلام یاسین نا، بھائی غلام یاسین دا ڳالھیں سݨدے بیٹھے وے۔ اچھا، سچی ڳالھ ہے، بالکل انہیں دی اے دل دی آواز ہے۔ اور بہرحال اے انہیں دے دل دی آواز نہیں، اے ہر بندے دے دل دی آواز ہے کہ حکومت تاں ہے وی کونا۔ کیونکہ بعض اوقات تاں کوئی ڳالھ یعنی کہ نہیں آہدے، اے ویڈیو دے بالکل بہرحال یعنی کہ اعلان کر کے آہدے بیٹھن، واقعی حکومت نہیں، اتنا مہنگائی ہے، حکومت دا کوئی پتہ کائنی۔ او اپݨی سیٹ دے پچھوں کہیں ویلے عمران خان آیا کھڑے، کہیں ویلے شہباز شریف آیا کھڑے، او اوندے اتے کچھا سٹݨا پئے، او اوندے اتے کچھا سٹݨا پئے۔ حکومت دے، یعنی کہ عوام دے تے کوئی سوچیندا وی نہیں، عوام دے بارے تے کوئی ڳالھ نہیں کریندا۔ اچھا، تساں ایں کنوں پہلے جیڑھیاں حکومتاں ہن، انہاں کولوں مطمئن ہیوے؟ او صحیح ہن۔ اڳلیاں صحیح ہن؟ ہاں۔ اے صحیح نہیں؟ ہاں، اے صحیح نہیں۔ مہربانی بھائی غلام یاسین، بہت مہربانی، شکریہ۔